فيها قلنا قال شاعر الحراس حيا عد ما مزنه سقط. وعداد ما حنت بروقه في سمانا والرعود. عود. حيا رجال مارب، وحيا كل نشمي قد ذهب للساحل الغربي مقرات النمارة والأسود. لا. حيا الذي جانا وشرف في مواقعنا وحب كل النشامة ذي وسطها بالسواحل والحيود. باسمي وباسم الجيش كامل في تعز نبع العرب، وباسم ابو عفاش وربعه والقيادة والجنود. عود. رحبت بكم يا النشامة حسب ما الهاجس كتب، وصلكم ذي شرف اليوم في ميادين الصمود. عود. انتم رجال الحرب وانتم درعنا وقت الغضب، وجيشنا ذي ما مثيله قد رايناه من عقود. عود. لقنت والحوثي وحلفه درس يكتب بالذهب فينهم والمشجع وهيلا ما مثيله بايعود. عود. نكلت وزنها بالإمامة في الشوامخ والجرب في الجوف أو مارب أو اللي منهم راح الحدود. عود. واحنا وياكم نهج واحد بالمبادئ والحسب والدين والأخلاق، واحد من تواريخ الجدود. عود. طارق وسلطان يا رواقي بايزين من الشغب، وين هو الحوثي وحلفه الروابط واليهود. عود. صرواح مثل البرح في وقت المعارك واللهب، وحيث هينا من دخل فيها وربي ما يعود. عود. تعزه مارب وشبوه مثل ما الجوف الحسب، وجبهة الضالع وصعده ما يخافون القرود. لا. هذه رسالة قلتها اليوم في حضور أهل الأدب، والمعذرة أنا مقصر في مقالي يا أسود، وسلامتكم. انت السلام، والله ما قصرت انك كفو وفيت وكفيت.